السلام علیکم، پی ٹی وی بولان ءِ مروچیگیں گونڈیں عید ءِ درگت ءَ اے خوبصورتیں براہداریں مراگش بلوچی، براہوئی، پشتو، ہزارگی زبان ءِ ہواری ءَ گوں پی ٹی وی بولان ءِ دراہیں کارستانی، دراہیں کردارانی، کیمرہ مین، پروڈیوسر، او میزبان، آرٹسٹانی نیمگا را شما ہر کجا مئے مراگش ءَ مروچیگیں عید ءِ روچ ءِ درگت ءَ چارگا ایں۔ عید ءِ وشی شمارا مراد باتاں۔ شرپداراں، پی ٹی وی بولان یک سمبلے بلوچستان ءِ کلچر ءِ نمائندگی، زبان و ثقافت و لبزانک ءِ پدر کنگ و ظاہر کنگ ءَ آئی ءِ کردار ستا کرزی۔ و دنیا ءِ کنڈ کنڈ ءَ پی ٹی وی بولان ءِ مختلفیں زباناں گوں مختلفیں کلچرانی ہم آہنگی، نزیکی، تو ایشی ءَ چہ ظاہر بی کہ کلچر، لٹریچر، ادب، زبان، براہندگی، دوستی، مہروانی ءَ گیش کنت و یک مثالے مئے دیما انت کہ بلوچستان ءَ نندوکیں مردمانی گوں وتی دودمان ءَ، وتی ثقافت ءَ گوں ہم آہنگی، پی ٹی وی بولان ءِ دروشم ءَ دنیا آئی ءَ چارگا انت۔ و اے مجلس ءَ ما زیبدار کنگ ءِ واستہ بازیں کردار ہم گوناں، ہواراں گوں۔ و ما اسماعیل استاد طبلہ نواز ءِ شکریہ کنیں، منت ءَ گریں کہ آئی ءِ خوبصورتیں فن و ازم درشان کو طبلہ ءِ توار ءَ گوں۔ اے آواز انت، توار انت کہ مردم ءَ سرور دیاں، مردم ءَ ذہنی طور ءَ وش و شادمان کناں۔ تو لازم ایشی ءَ چہ انسان ءَ حوصلہ ملی، دلبڈی ملی۔ تو اے بابت ءَ ما وتی مہمانانی نیمگا ہم رویں کہ مہمان ہم ساڑی انت۔ شرپداراں، ہمے وڑا بلوچی، براہوئی، پشتو و ہزارگی زبان ءِ مہمان ہم ساڑی انت۔ تو بلوچی ءِ یک مہمانے کہ آ پائٹ ءِ سبجیکٹ اسپیشلسٹ ایں و سماجی و سیاسی کاراں توکا ہوار ایں گوں افشان بزدار۔ افشان بزدار، وش اتکے مراگش ءَ۔ تبے جوڑ ایں، خیر وشے۔ ما ترا گیشیں جست کنیں شرپداراں، وتی مجلس ءَ دیما بریں نوں ما۔ جی، شرپدار اشکنوکاں، باز براہداریں حوالہ ہمے مہمانانی پجار کنائینت، ہمے وڑا مجلس ءَ ما دیما برگ لوٹیں۔ مجلس ءَ ما دیما برگ لوٹیں تاکہ مئے مہمانانی ما جست پرس کنگ لوٹیں کہ گونڈیں عید ءِ گوازینگ ءَ مرچی اولی روچ بوتہ، چون گوازینتہ، و آنی چونیں ذمہ واری بوتگاں و بلاہیں ذمہ داریاں پد ہم مروچی ایدا اتکگاں، اے ہم آیانی گوں زبان و کلچر ءَ یک دوستی۔ ما افشان بزدار تئی نیمگا رویں، تو چے سرپد بے کہ عید کسان عمری ءَ مردم گوازینے، آئی ءِ وتی یک لذتے استیں۔ جنیں آدمانی وتی سیاد و وارث، مہلوک ءِ روگ، آہانی کرا عیدی مبارکی کنگ، ایشی ءَ چہ بعد بخشش ءِ حوالہ ءَ یکے کسے ءَ غلطی گوں بوتا زندگی ءِ تہا، لازم اے یک قسم ءِ کلچرل ہم چیزیں، مذہب ءِ ہمراہی ءَ ہم ایشی ءِ اہمیت و ارزش است انت۔ تو وتی اے بابت ءَ مئے شرپدار ءَ سرپدی دے۔ جی۔ شکریہ سر۔ عید ءِ نیمگ ءَ اگر ما گپ کنوں تو شما گوشتا کہ کسان تو عید ءِ مزہ دمے گو، مزن بیتوں تو عید ءِ مزہ دمے گو۔ تو کسائیں اگر ما گپ کنوں کہ ما کسان توں ما عیدی ملت ہے۔ ہاں۔ نی ما مزن بیتوں یا پریکٹیکل لائف نے مات کو نی ما عیدی ءَ ڈسٹریبیوٹ کنوں چکانی دیمگا۔ ہاں۔ اور دومی عید الفطر ءِ جو مزیں خاصیت ایشے کہ ما رمضان ءِ روشگا داروں، آئی پدا ہر یہ عید ءِ مزہ ہے، ادو بالا بیرو۔ جی۔ کہ شما اخر چیلنجز، پریشانیاں شے، چے کہ ہر فیمیل ءَ اگر ما گپ کنوں تو فیمیل ءَ باز زیادہ چیلنجز بھی انبو، ہاں۔ لوگ حوالہ شے، کار حوالہ شے، آئی باوجود ہر گیستے آ وتی لوگ والا نی دے خدمت ءَ کھت۔ اور چونکہ اگر عید الفطر ءِ گپ کنوں تو ایشی نما اللہ تعالیٰ ءِ خاص رحمت ہے، ولی عشرہ ءِ اگر ما گپ کنوں تو رحمت، مغفرت اور اللہ تعالیٰ ءِ خاص رحمت ہے، مطلب رمضان ءِ اگر ما گپ کنوں تو اے عید الفطر ہر گیستے اللہ تعالیٰ ءِ باز مزے، ما مطلب گزرن اللہ تعالیٰ ءِ باز مزے مہربانی ہے۔ اور دومی عید ءِ اگر ایشی نما زکوٰۃ، صدقہ، فطرانہ ہر یہ فرض ہے، آدمی وتی فرض ءَ پورا کھت تو اے عید مزید ہر گیستے جوئیں بیرو۔ باز جوان، او لازم رب العالمین ءِ ماہ مناسبت ءَ کہ رمضان المبارک ءِ روچگی ءَ پد، پدا عید ءِ دارگ ءِ وتی یک لذتے، لازم ایشی توکا مردمانی یکجاگہی، ہوری، یکوئی، تفاقی، اے ہم جوانیں چیزے، براہندگی، دوستی۔ بخیری کرے، زہیری کرے۔ زیبا بریسہ خدا نیتے۔ زیبا بریسہ خدا نیتے۔ لاڈی بریسہ خدا نیتے۔ زیبا بریسہ خدا نیتے۔ لاڈی بریسہ خدا نیتے۔ عطرو زبادا آؤ خنیا، عطرو زبادا آؤ خنیاں، زیبا برے سخدا نیتے۔ اڑی برے سخدا نیتے۔ ہو نیکیں زہیر اٹ، نیکیں فقیر اٹ، نیکیں زہیر اٹ، نیکیں فقیر اٹ جانی، نیکیں فقیر اٹ، نیکیں برے سخدا نیتے۔ زیبا برے سخدا نیتے۔ عطر و زبادا آؤ خنیاں، عطر و زبادا آؤ خنیاں، زیبا برے سخدا نیتے۔ اڑی برے سخدا نیتے۔ ہو پھلاں گچینا شادان ہنینا۔ ہو پھلاں گچینا شادان ہنینا جانی، شادان ہنینا۔ نیکی برے سخدا نیتے۔ زیبا برے سخدا نیتے۔ عطر و زبادا آؤ خنیاں، زیبا برے سخدا نیتے۔ خدا نیتے، خدا نیتے۔ جی شرپداراں، گپ مجلس بوگا ایں، باز وش ایں کہ میوزک و ساز زیمل و کندگ و گپ بوگا ایں، تو لازم ای مراگش مقصد ہمیش ایں کہ مردمانی ہوری و یک جاگہی و ہما سرور، ہما مزہ کہ میوزک توکا استیں، مئے ایدگہ مردمانی توکا استیں، تو ایشی توکا ما بازیں چیزے گپ و مجلسے انگا کنیں۔ افشان تو وت گوشے ما عیدی تو باریں چچو مردماں داتا دردانہ ترا چہ کستریں مستریں تو باریں دردانہ چہ بگر عیدی۔ منا شو مستریں۔ ہاں؟ شریں تو وتی کستریں نہ، کستریں نہ داتا عیدی کسے انچو نام گرگا ہے۔ نہ، نہ، ما عیدی داتا۔ او، نہ، تو۔ کلے چکا لوگ ہے، جکر چک تو کلے نہ عیدی داتا۔ ہاں۔ ای عید روایت ہمیں چکانی وجہ ہوں ہستیں کہ بھئی چکاں تو عیدی دیے۔ جی۔ و دومی ایشیں کہ پدا مردمانی سیاد وارثانی لوگا روگ و دعوت و اے کاروں ہستیں گوں۔ بالکل، دعوت، بالکل۔ جی شرپداراں، گپا دیما بریں، گپا دیما بریں۔ ڈاکٹر صاحب۔ جی سر۔ آپ نے کتنی عیدی دی ہے، پہلے یہ بتائیں۔ ما باز دات، ما باز ہمیں جب نہیں دیا تو وہ میرے خیال میں زیرو ہے پھر۔ نہیں، میں ہم داتا سر، باز۔ آپ بھی نکالو تاکہ سب دیکھے، ثبوت نہ، آپ مجھ سے بڑے ہو عمر سے، نہیں، پہلے آپ شروع کریں۔ پتہ ہے، میں صرف کلر نہیں لگا رہا ہوں۔ ابھی شناخت کارڈ دونوں نکالتے ہیں۔ یہ میں نادر صاحب ہمارا میرے خیال میں یہ پھر میں چھوٹا ہوں، جج ہے سر۔ گستاخی۔ نادر صاحب کو بیچ میں کیوں لے کے آتے ہیں؟ مطلب آپ لوگوں سے مراد سب کو عیدی نادر صاحب دے دیں۔ لگ تو ایسا، کیونکہ وہ اصل میں خدمت کرنے والا ہے، خدمت خلق۔ میرے خیال میں عیدی بھی اسی دینا چاہیے۔ تی واسطے پدا ہزارگی زبان ہم تو ماشاءاللہ وشیں اندازے گپا ہے۔ فنکاری ہے، مطلب ایشیں کہ تو مکمل فنکاری ہے تو۔ من آل راؤنڈر ہوں۔ آل راؤنڈر ہے۔ من کہ استون نا، ماشاءاللہ، ما کسانی ہمودا بوتگوں، ما ایشانی ہمسایہ بوتگوں نا۔ ہاں۔ امارا سک محبت رستہ کسانی ءَ، ما چو نزانتہ کہ امارا پت نیستے یا برات نیستے۔ ہما محبت منی دل ءَ کہ مارا باز عزت رستہ، باز محبت رستہ۔ حالانکہ ما ایوکا بوتگاں، مردین امارا نہ بوتہ، یعنی مرد نہ بوتہ کدے ازمو۔ ما بوتم خوار ما ازمو، مادر ازمو، بخش دائیگری مو رفنا۔ انا کمی نہ شدم و نہ ترسیدم کہ ما بنجے دا منے بیگانہ استم یا خانے مطلب خود خو استم۔ او مطلب خانہ والا حاجی قیوم چنگیزی صاحب را خانہ والے شونا مارا کوئی کدہ بود۔ پرسان کدہ بود، بچے ما نان خوردے نہ خوردے، یگو چیز شما درے نہ، انقس محبت۔ بالکل۔ او چطور یاد نہ مایا؟ بالکل، بسیار زبردست۔ ہمیں اخلاق استا، محبت استا پیش ازمو، ایرا میں بسیار آدم کنجوسی نہ دمنی ازی نام، دمے اخلاق آن دیگا۔ بالکل، بالکل، شما بسیار خوبصورت بیان کردین اور واقعاً ہمیں گلدستہ ہی، ہمیں طرح امروز یک جای ششتے، ہر وقت، ہر جای، بلے یک دسترخوان باشی، بلے یک جای نماز باشی، این ہمیں خوبصورتی گو شار استا، گو صوبہ استا، واقعاً بسیار ہاں دیگا، ما دمزی حیران استم چرا کہ مو شمو تمام کہ استیں، ای زبان یک کہ است نا بخشے پہچان استا۔ بالکل۔ دیگا اگر کس توخ کنا دم منی ازی سیل کنا، ای کہ است مو تمام از بابا آدم اولاد استم۔ بے شک۔ مو تمام برار و خوار استم، نہ مادر و پدر استم یک دیگه خود دیگا۔ ای باید است ای دوری و مابین ازمو ای تلخی نہ باشہ، ما خو یمی مو گو۔ بلے دیگا باید واقعی میڈم دردانہ بلوچ، نی دات زبان کننگ اٹس، نی ہمو خیدی تروئی۔ ای مالو پارے۔ کلا جے پٹی چڑاف نی تے ایدی وارے۔ ڈاکٹر نی وار وار ایدی نے پنے لنگٹی اس، اینو نے تروئی۔ باز جوان، افشان ہم دزگٹی سبب میں پروگرام آ یلہ دیگائیں۔ ما افشان ترا منتوار تی باز باز کہ تو میں پروگرام ہت کے، منتوار تو گڈسرا گپی کے جنے یہ والا۔ باز شکریہ سر، شما منا انوائٹ کتا پروگرام نے ما اور عید حوالہ شما باز جوائیں گپ شپ کتا اور وتی ایکسپیرینسز شیئر کتا اور آپس نے ما عید سیلیبریشن دیکھتا تو باز مزہ آتکا۔ Thank you so much. جی شرپداراں، مجلس دیما روان انت تو ما اے حوالہ، عید حوالہ گپ بوگا ہیں۔ او مئے موضوع سرحال عید مبارکی گونڈے عید حوالہ او دردانہ وتی تجربہ و زانت او اے بابت ء ہیں تو لازم اے یک براہندگی دوستی، تو اے دوستی ء ما پی ٹی وی بولان ء دروشم ء برجا داشتا کہ وی ہزارگی زبان ء گیشی کہ وت باز خوبصورتیں زبانے، تو اے یک بلوچی ء براہوئی پشتو زبان ء توکا ہوار بوتگ۔ اے ہم بس وشبختی مئے او شرپداراں ما مجلس ء دیما بریں۔ مئے شرپداراں یک دگہ مہمانے اتکا چہ صورت بی بی او اسسٹنٹ ڈائریکٹر ہیں پائٹ ء۔ صورت بی بی ترا وش اتک گوشیں مراگش ء او عید مبارکی او لس مردماں تو چے گوشے؟ مہربانی، عید مبارک بہ بی درسیں دیوان ء مئے مجلس ء مردماناں، آہانی فیملی ء گوں۔ باز وشی بو کہ شما منا انوائٹ کو، منی ایجوکیشن ڈپارٹمنٹ ء چہ تعلق ہیں۔ جی۔ عید ء خوشی کہ استیں، مئے شمئے درسینانی خوشی ہیں۔ ہاں۔ ما کجام وڑا کہ ار سیلیبریٹ کناں، مئے واسطہ عید ہیں۔ چونائی نارمل روچا کہ یک مردمے خوش بی وشی تو اے وڑ خوش ہے زنا عید ہے۔ ہاں۔ تو ما عید روچا بھی انچو خوش ہاں، اللہ مارا شمارا درسینانا ہر وقت خوشی ہے موقع ہے جاگہ بکاں۔ مہربانی۔ باز منتواری۔ لیلا ہو لیلا، جی لیلا ہو لیلا، بیا تر براں لیلا مزاجی لیلا، لیلا ہو لیلا، بیا تر براں لیلا مزاجی لیلا، لیلا ہو لیلا، برگ بروں لیلا مزاجی لیلا، مزاجی لیلا۔ اے ڈگار پلکیں، اے ڈگار پلکیں کوئٹہ مئی ملکیں کٹم ہی ملکیں۔ اے ڈگار پلکیں، اے ڈگار پلکیں، اے ڈگار پلکیں کٹم ہی ملکیں، کٹم ہی ملکیں۔ لیلا ہو جانی لیلا ہو، اللہ لیلا ہو، لیلا بہتر براں، لیلا مزاجی لیلا، لیلا ہو، لیلا بہتر براں، لیلا مزاجی لیلا، مزاجی لیلا، مزاجی لیلا۔ تو شتے پاری، تو شتے پاری، تو شتے پاری، تو شتے پاری، اللہ ترا بیاری، مولا ترا بیاری۔ تو شتے پاری، اللہ ترا بیاری، مولا ترا بیاری۔ لیلا ہو، اللہ لیلا ہو، او جانی لیلا ہو، لیلا بہتر براں، لیلا مزاجی لیلا، لیلا ہو، لیلا بہتر براں، لیلا مزاجی لیلا، مزاجی لیلا، مزاجی لیلا۔ تئی سرے لکھا، تئی سرے لکھا مکا گداں، لکھا مکا گداں، لکھا۔ تئی سرے لکھا مکا گداں، لکھا مکا گداں، لکھا۔ لیلا ہو، لیلا بہتر براں، لیلا مزاجی لیلا، لیلا ہو، لیلا بہتر براں، لیلا مزاجی لیلا، لیلا ہو، لیلا بہتر براں، لیلا مزاجی لیلا، مزاجی لیلا، مزاجی لیلا، مزاجی لیلا۔ باز جوان، باز زبردست، استاد ناکو فیضک ءِ ترانگے گیجت، او استاد اسماعیل ءَ گوں وتی ٹیم ءَ باز جوانیں اندازے ءَ پیش کت۔ شرپداراں، اے سوت وتی زمانگ ءَ ہم نامدار بوت ءُ مروچی ہم گوشدارگ بی، تو لازم اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ شرپداراں، ہمے وڑا گپ ءُ مجلس عید ءِ حوالہ بوگا ایں، ما بانک صورت بائی ءِ نیمگ ءَ رویں۔ صورت بائی، تو گوشت گونڈیں عید، مزنیں عید، مزنیں عید ءَ پس ءِ کوش ءَ گوشت واری ایں، او گونڈیں عید ءَ بیسکٹ ءُ کیک ءُ مٹھائی ایں۔ ءُ دگہ باریں چی پرک است ایں، تو چے وتی ذمہ واری ایں، خاص کر جنین ءِ ذمہ واری گیشتر بہ، مطلب دوئیناں استاں۔ تو اے بابت ءَ مئے شرپداراں سرپد۔ جی واجہ گوشی۔ اے خاطر کندگا کہ تو اے گوشت ءُ ورگ چرگ ءِ چیزے نام ءَ گرگ ءَ، من ساری ءَ شدا گتا۔ گوشی پیش ءِ مردماں گوشتا۔ مزنیں عید ءَ را گوشتا عید گرانڈی۔ ہاں، عید گرانڈی، ہاں۔ اور اے کسانیں عید ءَ را گوشتا عید گبری۔ گبری۔ آ وختا گبر یا ہاں۔ یک سیوئی رستا۔ ہاں۔ یک سیوئی زرتا، سویٹے بنائینتا، سیوئی گبر یا آہاں ہستے عید کتا۔ ہاں۔ اور آ مزنیں عید کہ بوتا، آہاں گرانڈ کشتا۔ ہاں۔ نوں ہما وڑیں کہ کسانیں عیدیں، ایشی ءَ سہب ءِ سرا اکثر کہ مردم پاد کاہاں، سیوئی بنائیناں، سویٹ وراں، مٹھائی گراں، چیز گرنتیں۔ عید ءِ معنی یکے، دومی چاہے اے عید بیتیں یا آ عید، اشتیں کہ قربانی ءِ عیدیں۔ ہاں۔ اور مردم قربانی کننتیں۔ اے عید بھی یک پورے ماہ یا مسلمان روچگ دارنتیں۔ پدا ہنی حق ایں کہ دو سے روچا خوشی بہ منائنا۔ خوشی ء منائینگا صرف من گوشیں کہ گونڈو نیاں۔ مزنیں مردم بھی تو وتی مستریں مردمی ء کرا چک ء وقت ء ٹائم ء، نوں مصروفیات انچو باز انت کہ مردم شت نہ کنت۔ بلے ایشن کہ عید کہ بیتیں گڑا تئی دل گوشیتیں کہ ما برویں وتی